ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 1-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا ئېيتىدىغان بولساق، ۋەتەنداش، جۇڭگوغا مۇناسىۋەتلىك يەنىلا گېنېرال جاڭ يۈشيا مەسىلىسى قولغا ئېلىندى. شۇنداقلا ھازىر تۈنۈگۈنلەردىن مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى بۇ توغرىدىكى دېلونى پۈتۈن مەملىكەتكە، جۇڭگو مەملىكىتىگە خەۋەر قىلدى. ئەمدى مۇشۇ نۇقتىدا پۈتۈن مەملىكەت ئىچىدە بۇ راست خەۋەر بولدى. بۇ خەۋەر مەيلى ئۇچۇر خاراكتېرلىك بولسۇن، مەيلى يالغان بولسۇن، مەيلى راست بولسۇن، مەيلى جۇڭنەنخەي بېيجىڭنىڭ بىر قېتىملىق سىياسىي ئويۇنى بولسۇن، ياكى خەلقئارا جەمئىيەت ئالدىدا، ياكى جۇڭگو جەمئىيىتى ئالدىدا ئويناپ چىققان بىر قېتىملىق سىياسىي ئويۇنى بولسۇن، ئۇنىڭدىن قەتئىينەزەر، سىز بىزگە ئاشكارىلاپ كۆرسەتكەن بىر تەرىپى شۇ بولدىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا زىددىيەتلەر تەرەققىي قىلىپ، ئاخىرى پارتلاش خاراكتېرىگە يېتىپ كەلدى ۋە پارتلىدى دېگەندىن خەۋەر بەردى، ئۇچۇر بەردى. جۇڭگو كومپارتىيەسى يا جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدا باشلانغان بۇ پارتلاش خاراكتېرلىك خەۋەر ئەمدى جۇڭگو جەمئىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ پۈتۈن دۇنيانىڭ ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئىشلار ئەمدى ئالدىمىزدا ئاڭلايدىغان، كۆرىدىغان ئىشلار بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتى ئەنە شۇ يەردە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز، ئاۋۋال بۇ لېكسىيەنى سىلەرگە قىسقا خەۋەرلەر شەكلىدە باشلايمىز. ئاندىن كېيىن سىز شۇنى ئېسىڭىزدە ساقلاڭكى، بىر نازۇك تەرەپلەر بار بۇنىڭ ئىچىدە. سىز شۇ يەرگە كەلگەندە مەن دىققەت ۋەتەنداش دەيمەن. سىز ئۇنى ئىنچىكە تەسەۋۋۇرىڭىزغا ئېلىپ، ئىنچىكە تەھلىل قىلىپ باقىسىز، ۋەتەنداش. باشتا نېمە، قىسقا خەۋەرلەر. ئېكراندا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ روسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى چەكلەيدۇ. ئەسلى ماۋزۇ. پىرېزىدېنت دونالد ترامپ روسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى چەكلەيدۇ. يەر شارىلىشىش پۈتۈنلەي ئاخىرلاشتى. دۇنيا ئىقتىساد رېئالىزمچىلىرى تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. ئېكراندا يەنە بىر خەۋەر. ناھايىتى ئېغىر ھەربىي ئۆزگىرىش. گېنېراللار كوللېكتىپ يوقالدى. داڭ ۋېيجۈەن، يەنى خىتاينىڭ گېستاپو ئارمىيەسى گۇمران بولدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كوزۇرىنى ساقلاپ قالغىلى بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كوزۇرى گېستاپو. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كوزۇرى پارتىيەنىڭ ئاتالمىش ئىناۋىتى ۋە نوپۇزى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كوزۇرى ئۇنىڭ ھەيۋىسى ۋە دىكتاتۇرىسى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كوزۇرى ئۇيغۇرىستان ۋە تىبەتتەك رايونلارنى مۇستەملىكە قىلالىغانلىقى. مانا مۇشۇلارنى ئەمدى ساقلاپ قالالمايدۇ دەيدۇ، ۋەتەنداش. ئېكراندا جاڭ يىشيا قولغا ئېلىندى. ماۋزېدۇڭ بىلەن ستالىننىڭ خەت-چەكلەر ئارخىۋى ئاشكارا ئېلان قىلىنىدۇ. ئەسلى ماۋزۇ: جاڭ يۈشيا قولغا ئېلىندى. خەۋەرلەر كوچىغا چىقتى. ئىككى قۇرۇلتاي ھارپىسىدا جۇڭنەنخەي سەزگۈر بولۇپ قالدى. روسىيە ماۋزېدۇڭ بىلەن ستالىننىڭ خەت-چەكلىرىنى ئاشكارىلايدۇ. تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەمىزنى سۆزلىگەنتۇق، بۈگۈن يەنە ئىككى تور بېتىدە ئاپتۇ بۇنى، ۋەتەنداش. خەيرلىك سەھەر تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر ئېكراندا. ئۇ تەختتىن چۈشىدۇ. كىم؟ ئۇ دېگىنى شى جىنپىڭ. ئەسلى ماۋزۇ: شى جىنپىڭ خانىدانلىقى ھالاكەتنىڭ ئاخىرقى ۋاقتىغا كىرىپ كەلدى. ئومۇميۈزلۈك رەئىس بولۇشتىن يالغۇز يەككە-يېگانە قەبرە سۈپۈرۈشكىچە. مەخپىي ئاخىرقى ۋەزىيەت كومېدىيەسى. چوڭ ۋەزىيەت تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى ئاخىرلاشتۇردى. شى جىنپىڭ قەدىردان دوستىنىڭ كەينىدىن نەيزە ئۇرۇشىغا دۇچار بولدى. ئەسلى ماۋزۇ، شى جىنپىڭ تىزىملىكتىن چۈشۈپ قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ سيۇرىخ شەھىرى داۋوستا باشقا مەركەز تەشكىللىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى ئاخىرلاشتۇردى. پاكىستان تۆمۈر يولى، مەركىزىي ئاسىيا، رۇسىيە ھەم كوللېكتىپ ھالدا بېيجىڭنى تاشلىۋەتتى. بېيجىڭنىڭ ئىستراتېگىيەلىك مۇناسىۋەت چەمبىرىكى ياكى دوستلار چەمبىرىكى نۆلگە ئايلاندى. جاڭ فېڭشىكو، 1-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. ئېكراندا دۇنيانىڭ بۇرۇلۇش نۇقتىسى يېتىپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن ئەلون ماسكنىڭ مەركىزىي مەيدانى. كۆپلىگەن ئاۋىئاتسىيە يوللىرى ئەمەلدىن قالدۇرۇلدى. بۇ باشقا ماۋزۇ. ئىران ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك ئۇرۇش يېتىپ كەلدى. خەيرلىك سەھەر تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ئامېرىكىدا پارتلاش خاراكتېرلىك خەۋەر. جۇڭگو سىياسىي بيۇرونىڭ 25 نەپەر ئەزاسىنىڭ مال-مۈلۈك بىساتى ئاشكارىلاندى. جۇڭگو كومپارتىيە ئىمتىيازلىقلىرى غالجىرلىق بىلەن خىيانەت قىلىشنىڭ ئەسلى قىياپىتىنى ئاشكارىلاندى. مېڭ جۈجىڭ. مال-مۈلۈك ئاشكارىلاندى. جۇڭگو مۇستەبىت سىياسىي ھاكىمىيىتى شۇ ھامان گۇمران بولىدۇ. جۇڭنەنخەي كېچىلەپ مال-مۈلكىنى يۆتكەشكە باشلىدى. مالىيەدىن باشلاش تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ياپونىيە ۋەزىرى سانى تاكەيچى خانىم پارلامېنتنى تارقىتىپ ئەتكەندە، مەخسۇس جۇڭگوغا تاقابىل تۇرۇشنى دو تىكتى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ئېكراندا ۋەتەنداش، گرېنلاندىيە ئارالى مەسىلىسى، بۇ تېخى بىر باشلىنىش. پۈتۈن دۇنيا خاتا ھۆكۈم قىلىۋاتىدۇ. ئەسلى ماۋزۇ، ئامېرىكا ئاۋۋال قول سالدى. فرانسىيە ئەگەشتى. ئىران دەرھال ئاغدۇرۇلىدۇ. پۈتۈن يەر شارى جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئالىدۇ. ئۇرۇش قىلمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى كۆپچىكىت، كۆپچىكىت، كۆپچىكىت. خەيرلىك سەھەر جۇڭگو تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، سىياسىي ئۆزگىرىش. بۇ ئىككى خەت ۋاشىنگتوننى زىلزىلىگە سالدى. گېنېرال فىلىن، ئەسلى پېنسىيەگە چىققان گېنېرال ئىدى. شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتاپ گەپ قىلدى. يازما خەۋەر جۇمۇ ۋەتەنداش. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 24-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىياسىي ئۆزگىرىش، بۇ ئىككى خەت ۋاشىنگتوننى زىلزىلىگە سالدى. گېنېرال فىلىن شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتاپ ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى تەۋرەش ياخشى نەتىجە بەرمەيدۇ، دەپ كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى كۈرەش ياخشى نەتىجە بەرمەيدۇ، دەپ كۆرسەتتى. بۇ بىر سەزگۈر جۈملە. بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. 1-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئىستىخبارات مىنىستىرلىكىدە بىر نەپەر نوپۇزلۇق ئەمەلدارنىڭ ئاشكارىلىشىچە، يەنى ئامېرىكا ئىستىخبارات مىنىستىرلىكىنىڭ سابىق بىر نەپەر نوپۇزلۇق ئەمەلدارىنىڭ ئاشكارىلىشىچە، خىتاي تىلى جامائەت پىكرى، ئىنگلىز تىلى جامائەت پىكرى ئوخشاشلا دولقۇن كۆتەردى. بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە ئىستىخبارات ئىدارىسى، DIAگە ئىدارە باشلىقى بولغان دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرلىكىنىڭ ياردەمچىسى، پېنسىيەگە چىققان مايكل فىلىن ئېكس سەھنىسىدە مۇستەقىل ئوبزورچى سەيشىن كۈننىڭ ماقالىسىنى تارقاتتى ھەمدە پارتلاش خاراكتېرلىك بىر ھۆكۈمنى ئوتتۇرىغا قويدى. بۇ ھۆكۈم مۇنداق تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر ئىدى. جۇڭگو كومپارتىيەسى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا دەل ھازىر سىياسىي ئۆزگىرىش يۈز بەردى دېگەن ھۆكۈمدىن ئىبارەت ئىدى. بۇ ھەرگىزمۇ ئادەتتىكى تورداشلارنىڭ كەيپىياتلاشقان پەرەزلىرى ئەمەس. بەلكى ئۇزۇندىن بېرى ئامېرىكا ئىستىخبارات ساھەسىگە قاتنىشىپ كەلگەن، ھەربىي ئىشلار ۋە دۆلەت بىخەتەرلىكى ساھەسىدە ئىشلىگەن نوپۇزلۇق بىر ئەربابنىڭ ئاغزىدىن چىققان سۆزدۇر. گېنېرال فېلىننىڭ ھۆكۈم قىلىشى ئۆسەك سۆز ئەمەس، بەلكى سىياسىي ئۆزگىرىش دەرىجىلىك تەۋرەشتۇر. كىچىك ماۋزۇ. گېنېرال فېلىن ئوبزورىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ئىچىدە ۋە ئارمىيەدە رەھبەرلىك قاتلىمىدا ناھايىتى زور تەۋرەش يۈز بەردى. ئالاھىدىلىكى سىياسىي ئۆزگىرىشكە ئوخشايدۇ. ئەڭ مۇھىمى، ئۇ مۇنداق تەكىتلىدى: بۇ خىل ئىچكى تەۋرەشنىڭ نەتىجىسى جۇڭگو دۆلەت ئىچى بىلەن چەكلەنمەيدۇ. دىققەت، ھە، ۋەتەنداش، مەن باشتا دېدىم، دىققەت قىلىڭ، تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، پىكىر قىلىڭ، تەھلىل قىلىڭ، ۋەتەنداش. ئەڭ مۇھىمى، ئۇ مۇنداق تەكىتلىدى: بۇ خىل ئىچكى تەۋرەشنىڭ نەتىجىسى جۇڭگو دۆلەت ئىچى بىلەن چەكلەنمەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى تاشقى سىياسىتى ھۆكۈم قىلىشقا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنىڭ ھىندى تىنچ ئوكياندا ئورۇنلاشتۇرۇشىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنىڭ ھىندى تىنچ ئوكيانغا كۈچ ئورۇنلاشتۇرۇشىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. ھەمدە كەلگۈسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ مۇكەممەل يۈزلىنىشىگە چوڭقۇر تەسىر كۆرسىتىدۇ. قانداق ۋەتەنداش، ھەم دىققەت، بېيجىڭدىكى ئۆزگىرىش، يۈز بەرگەن ئۆزگىرىش، سىياسىي ئۆزگىرىش، مەيلى ھەربىي ئۆزگىرىش. بۇ ئۆزگىرىشلەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىگە تەسىر كۆرسىتىدۇ. ئىككىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئەسكەر ئورۇنلاشتۇرۇش، قوراللىق كۈچلەرنى ئورۇنلاشتۇرۇشىغا تەسىر كۆرسىتىدۇ. ئۈچىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەلگۈسى مۇكەممەل مۇناسىۋىتىگە ياكى مۇكەممەل تەرەققىياتىغا تەسىر كۆرسىتىدۇ. بۇنىڭدىن كېيىن گېنېرال فېلىن ناھايىتى ئاز ئۇچرايدىغان بىر ئەھۋالدا شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتاپ، ئاگاھلاندۇرۇش شەكىللىك سەمىگە سېلىپ مۇنداق دېدى: سېكرېتار شى جىنپىڭ، سىز تەييارلىق قىلىڭ. چۈنكى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى تەۋرەش ياخشى نەتىجە بەرمەيدۇ. باشتا بىر ئېيتتۇقما؟ مەيلى، مەن ئېيتتىم. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى تەۋرەش ياخشى نەتىجە بەرمەيدۇ. بۇ خىل يىراقتا تۇرۇپ سادا قايتۇرۇش ئامېرىكىنىڭ يۇقىرى قاتلىمىدا بىخەتەرلىك ئەمەلدارلىرى ئىچىدە ئاز كۆرۈلىدىغان بىر ئىش ئىدى. بۇنى خەۋەر يازغۇچى ئېيتىۋاتىدۇ، ۋەتەنداش. مانا ئاخىرقى جۈملىنى. كىشىنى ئەجەبلەندۈرىدىغان بىر تەرەپ شۇكى، فېلىن ماقالىسىنى تور بەتتە تارقاتقاندا، ھالقىلىق رەھبەرلەر، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو، دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېسلارنىڭ جۇڭگو مەسىلىسى بويىچە مۇتەخەسسىس جاڭ جادۇننىڭ ئىسمىنى تىلغا ئېلىپ ئۆتتى. بۇ قانداقتۇر بىر پارچە ئوبزور ئېلان قىلىش ئەمەس، بەلكى مەقسەتلىك چوڭايتىپ ئىستراتېگىيەلىك سىگنال قويۇپ بېرىشتۇر. سىلەر بۇ ئىشقا دىققەت قىلىڭلار دېگەنلىكتۇر. جاڭ جادۇن تولۇقلاپ مۇنداق كۆرسەتتى: دۇنيا بويىچە ئەڭ زور بىر قوشۇن كونترول قىلىپ تۇرالايدىغان كىشى بارمۇ؟ جۇڭگونىڭ قوشۇنلىرىنى كونترول قىلىپ تۇرالايدىغان بىر كىشى بارمۇ؟ ئىسمى ئاتالغان جاڭ جيادۈن ئاخىرى باھا بەردى. سۆز ئورامى ئۇنداق يېنىك ئەمەس. ئەگەر جۇڭگودا بىرىنچى قاتاردا تۇرىدىغان نۆۋەتتە ئەمەلدىكى ھەربىي ئوفىتسېر، ئۇنىڭدىن باشقا يەنە 15 نەپەر ھەربىي ئادەم ئاللىقاچان قوماندانلىق گۇرۇپپىسىدىن چىقىرىپ تاشلاندى. ئۇنداقتا بىز بىر سوراپ باقايلىكى، دۇنيا بويىچە ئەڭ زور بىر ئارمىيەنى ھازىر كونترول قىلىپ تۇرالايدىغان بىر ھەربىي ئەمەلدار بارمۇ؟ بۇ دەھشەتلىك گەپ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارمىيەسى قۇدرەتلىك ئارمىيە دېگەندە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارمىيەسى دۇنيا بويىچە ئەڭ زور ئارمىيە دېگەندە، مۇشۇ دەقىقىدە جاڭ جيادۈن قويغان سوئال، بۇ ئارمىيەنى كونترول قىلىپ تۇرالايدىغان بىر كىشى بارمۇ؟ بۇ سوئالنىڭ مەنىسى ئەمدى مۇشۇ دەرىجىدە ھەربىيلەر، ھەربىي ئادەملەر زىيانكەشلىككە ئۇچرىدى ياكى جاراھەتلەندى ياكى ئۇنىڭغا زەربە بېرىلدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا رەئىس شى جىنپىڭ بىلەن ياكى ئاتالمىش ھەربىي ئىشلار كومىتېتى بىلەن يەنە رەئىس شى جىنپىڭنىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ يەنى ئارمىيە رەئىس شى جىنپىڭنى قوبۇل قىلامدۇ؟ رەئىس شى جىنپىڭ ئارمىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى ساقلاپ تۇرالامدۇ؟ ئېغىر گەپ، ۋەتەنداش. جاڭ جيادۈننىڭ بۇ گېپى ناھايىتى ئېغىر گەپ. نېمە دېدى؟ بارمۇ يوق؟ بىر ئارمىيەگە قوماندانلىق قىلىش لىنىيىسى بارمۇ يوق؟ بۇ سۆزنىڭ بوغۇپ تاشلاش كۈچى شۇ يەردىكى، ئۇ، يەنى جاڭ جيادۈن، كىم غەلىبە قىلىدۇ، كىم مەغلۇپ بولىدۇ، بۇ توغرىدا بىر ئېغىز گەپ قىلمىدى. بىراق ئۇ ئارمىيەگە قوماندانلىق قىلىش لىنىيەسى بارمۇ يوق، ئارمىيەگە قوماندانلىق قىلىدىغان بىر كىشى بارمۇ يوق، گۇمان قىلدى. كىچىك ماۋزۇ، ھەر قانداق دۆلەت ئۈچۈن ئېيتقاندا بۇ سۆز ئەڭ خەتەرلىك سىگنال ئىدى. نېمىشقا بۇ سۆز شۇنچە زور تەسىر قوزغىدى؟ چۈنكى ئۇ تاشقىرى دۇنيانىڭ جۇڭگو سىياسىي ۋەزىيىتى توغرىسىدىكى ئۈچ خىل نۇقتىلىق پىكرىگە دەسسەپ تۇرۇپ، ياكى شۇ ئۈچ نۇقتىنى ئاساسلاپ تۇرۇپ پىكىر قىلدى. بىرىنچى، يۇقىرى قاتلامدا غايىب بولۇپ كېتىش. ئۇزۇندىن بېرى سۆزلەپ كەلدۇق سىلەرگە ھازىرغىچە. يۇقىرى قاتلامدا غايىب بولۇپ كېتىش. يىغىنغا قاتناشماسلىق. جاڭ يۈنشاي يىغىنغا قاتناشمىدى. جاڭ شىڭمىن يىغىنغا قاتناشمىدى. خې ۋېنلى يىغىنغا قاتناشمىدى. سەۋەبى نېمە؟ ئۇزۇندىن بېرى تەكرارلاپ كەلدۇق. قولغا ئېلىش ھەرىكىتىنىڭ ئادەتتىن تاشقىرىغى. قولغا ئېلىش ھەرىكىتىنىڭ ئادەتتىن تاشقىرىلىقى. ھەربىي ئەمەلدارلارنى، بولۇپمۇ مەمۇرىيدىن ھازىرچە گەپ يوق. ھەربىي ئەمەلدارلارنى قولغا ئېلىشنىڭ ئادەتتىن تاشقىرىلىقى. ئۈچ نۇقتا. جاڭ جيادۈن مانا مۇشۇ ئۈچ نۇقتىغا دەسسەپ تۇرۇپ باھا بەردى دەيدۇ، ۋەتەنداش. ئەڭ يۇقىرى قاتلامدا ھوقۇق يادروسىنىڭ ئۇزۇندىن بېرى مەركەزلەشتۈرۈلۈشى. ھوقۇقنى شى جىنپىڭ بىر قولىغا مەركەزلەشتۈردى. ئارمىيە ھوقۇقى، پارتىيە ھوقۇقى، مەدەنىيەت ئىشلىرى ھوقۇقى، سەھىيە ھوقۇقى، يۇقۇملۇق دورا، ۋىرۇس، كىرۇس، تىرۇس ھوقۇقى، ھەممە مۇتلەق كونتروللۇق، مۇتلەق ھوقۇق، مۇتلەق مەركەزلەشتۈرۈش. ئاسىياچە مۇستەبىتىزمنىڭ تىپىك ئۈلگىسى جۇڭگو كومپارتىيەسى. شى جىنپىڭ ئۇزۇندىن بېرى ھوقۇقنى مەركەزلەشتۈردى. يوچۇق پەيدا بولغان ھامان تۆلەيدىغان بەدەلنىڭ ئېغىرلىقى. بۇ ھادىسىلەرنىڭ ئامېرىكىنىڭ ئىستىخبارات ساھەسى سابىق بىر نەپەر ئەمەلدارنىڭ ئاغزىدا سىياسىي ئۆزگىرىش دەيدىغان سۆز بىلەن بىرلەشتۈرۈلگەنلىكى ۋە بۇ سۆزنىڭ سىياسەت خاراكتېرلىك ۋەزنى ئادەتتىكى ئوبزورچىلارنىڭ سۆزلىرىگە سېلىشتۇرغىلى بولمايدىغان ۋەزنى. مۇشۇنداق بىر ئىشلار. كىچىك ماۋزۇ. بۇ ئاخىرقى خۇلاسە ئەمەس. بەلكى ھازىر يۈز بېرىۋاتقان خەتەرلىك بىر سىگنالدۇر. تەكىتلەشكە تېگىشلىك بىر تەرىپى شۇكى، فىلىن بىلەن جاڭ جيادۇننىڭ سۆزلىرى ئاشكارا ئوبزور قىلىش ۋە ھۆكۈم قىلىشقا مەنسۇپتۇر. ھەرگىزمۇ ئالاقىدار تەرەپلەر تەن ئالغان پاكىت ئەمەس. مەيلى ئامېرىكىدا، مەيلى قەيەردە ھۆكۈمەت تەرەپ تەن ئالغان پاكىت ئەمەس. مەسىلە شۇ يەردىكى، ئامېرىكا ئىستىخبارات ساھەسىنىڭ نوپۇزلۇق سابىق ئەمەلدارى، سىياسىي ئۆزگىرىش كونتروللۇقتىن چىقىپ كەتتى، ياخشى نەتىجە بەرمەيدۇ دېگەن سۆز ئىبارىلىرى ھېچ بولمىغاندا شۇلارنىڭ كۆزىتىش دائىرىسىدە. جۇڭگو كومپارتىيەسى ئىچكى قىسمىدا ئاللىقاچان يۇقىرى دەرىجىدە مۇقىمسىز بىر بۇرجەككە كىرىپ كەلگەنلىكىنى چۈشەندۈرۈپ بەردى. تارىخ قايتا-قايتا ئىسپاتلىدىكى، ئەڭ خەتەرلىك پەيت نەتىجە ئاشكارىلانغان ئەينى پەيتتۇر. ئەڭ خەتەرلىك پەيت نەتىجە ئاشكارىلانغان ئەينى ۋە ئەشۇ پەيتتۇر. بەلكى ھوقۇق قۇرۇلمىسى رولىنى يوقاتقاندا، يەنىلا مۇقىملىقنى بايان قىلىش باسقۇچىنى زورلۇق بىلەن داۋاملاشتۇرىدۇ. ھازىر جۇڭنەنخەيدە ھوقۇق قۇرۇلمىسى ئۆزىنىڭ رولىنى يوقاتتى. لېكىن زورلۇق بىلەن تەشۋىق تەرغىبات قىلىش، زورلۇق بىلەن مۇقىملىق سىگنالى ئۇچۇرى تارقىتىش ۋە باشقىلار، ھەممىنىڭ ھەممىسى شۇنداق ۋەزىيەت، شۇنداق شارائىت ئاستىدا بۇ مۇقەررەردۇر. بۇ، ئەلۋەتتە، پىلىننىڭ ئاگاھلاندۇرۇشىدا ھوشيار بولۇشقا تېگىشلىك بىر مۇھىم قىسمىدۇر. كىچىك ماۋزۇ. ھېلىلا مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ئالاقىدار تەرەپلەر تەرىپىدىن ئېلان قىلىندى. مۇشۇ ۋەقەلەر جاڭ يۈشا، مەسىلەن، جاڭ شىڭمىن، مەسىلەن، يەنە كىم ئۇ؟ بىر ھەمرىيە بارتىغۇ. ئىككىسىنىڭ ئىشى تېلېۋىزىيە، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى تەرىپىدىن ئېلان قىلىندى. جاڭ يۈشا، ليۇ جىنلى. ليۇ جىنلى تەكشۈرۈلۈشكە باشلىدى، دېيىلدى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋىرىدە. بېيجىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋىرى. بۇ گېنېراللار، گېنېرال جاڭ يۈشا، گېنېرال ليۇ جىنلى بېيجىڭغا ھۇجۇم قىلىشقا تەييارلاندى. شى جىنپىڭ بۈگۈن، ئەتە تىرىك قولغا ئېلىنىدۇ. تەنقىد. سۇ شاۋخۇ، 1-ئاينىڭ 24-كۈنى تاپ. يۇقىرىدا بىز تەشۋىقات، تەرغىبات، مۇقىملىق ۋە ئۇچۇر دېگەن زورلۇق بىلەن داۋاملاشتۇرۇلىدۇ دېگەن يەردە جۈملە ئاخىرلاشتى. بۇ، ئەلۋەتتە، پىلىننىڭ ئاگاھلاندۇرۇشىدا ھوشيار بولۇشقا تېگىشلىك دېيىلدى، ئاخىرلاشتى. ئەمدى تۆۋەندىكى قىسقا خەۋەردە سۇ شاۋخې مۇنداق دەيدۇ: مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ئالاقىدار تەرەپلەردىن تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر ئېلان قىلىندى. جاڭ يۈشا گېنېرال، ليۇ جىنلى گېنېرال تەكشۈرۈلۈشكە باشلىدى. گېنېرال جاڭ يۈشا، گېنېرال ليۇ جىنلى بېيجىڭغا ھۇجۇم قىلىشقا تەييارلاندى. تەييارلاش، تەكشۈرۈلۈشكە باشلىدى. بۇ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى خەۋىرىدىن ئېلىپ، سىتاتە ئېلىپ دەۋاتىدۇ. سۇ شاۋخې نېمە دەيدۇ؟ بۇ گېنېراللار بېيجىڭغا ھۇجۇم قىلىشقا تەييارلاندى. شى جىنپىڭ بۈگۈن ياكى ئەتە تىرىك قولغا ئېلىنىدۇ. تەنقىد تور بېتى. سۇ شاۋخې، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئېكراندا جىددىي خەۋەر. ھەربىي ئۆزگىرىش بوران چاپقۇنى يېتىپ كەلدى بېيجىڭغا ياكى جۇڭنەنخەيگە. ئەسلى ماۋزۇ: دوكتور لىن سۇڭ بىۋاسىتە ئاڭلاتتى ياكى تېلېۋىزىيەگە رىياسەتچىلىك قىلىۋاتقان دوكتور لىن سۇڭ بىۋاسىتە ئاڭلاتتى. جىددىي خەۋەر. جۇڭنەنخەيدە ھەربىي ئۆزگىرىش يۈز بېرىدۇ. جىددىي خەۋەر. جۇڭنەنخەيدە ھەربىي ئۆزگىرىش يۈز بېرىدۇ. چېكىت، چېكىت، كۆپ چېكىت. خوڭكوڭغا نەزەر تور بېتى، 1-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ ئىككىسى. سائەت ئىلگىرى. دېمەك، يېڭى خەۋەر دېگەن گەپ. بىز باشتا ئېيتتۇق، مەيلى ئۇ تەرەپتىن راست بولسۇن، مەيلى بۇ تەرەپتىن يالغان بولسۇن، خەۋەر ئوتتۇرىغا چىقتى. مەيلى ئۇ تەرەپتىن ئاڭلىتىلغان بولسۇن، مەيلى ئالاقىدار تەرەپلەر مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ئاڭلاتقان بولسۇن، خەۋەر ئوتتۇرىغا چىقتى. باشتا ئېيتقاندەك، جۇڭنەنخەي ۋە جۇڭگو كومپارتىيەسى، بولۇپمۇ جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ ئىچكى قىسمىدا كۆتۈرۈلۈش، توپىلاڭ، زىددىيەت دەرىجىلىك، تېخى ئۇ دەرىجىگە ئەمەس جۇمۇ، كۆتۈرۈلۈش دەرىجىسىدە ئەمەس، توپىلاڭ دەرىجىسىدە ئەمەس، بەلكى شۇنداق بوران-چاپقۇننىڭ ئېھتىماللىقىنى نەزەردە تۇتقاندا، پارتىيە ئىچىدە زىددىيەت، ئارمىيە ئىچىدە زىددىيەت ھازىر ئاشكارىلىنىپ ئوتتۇرىغا چىقتى. جۇڭنەنخەي لاغىلداپ تىترەۋاتىدۇ. جۇڭنەنخەي قەيەر ئىدى؟ ئالمۇتادىكى دوستلىرىم، ئۇيغۇرلىرىم، جۇڭنەنخەي كرېملىن سارىيى. ستالىننىڭ كرېملىن سارىيى، ماۋزېدۇڭنىڭ جۇڭنەنخەي. ھازىر جۇڭگودا جۇڭنەنخەي تىترەۋاتىدۇ.